بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ پروگرام وشیں سہب ءِ گوما الماس بلوچ شمے دیما حاضریں۔ دعا کناں کہ مروچگی سہب، مروچگی روچ شمے واسطہ مبارک بہ بی۔ ہمیچو شمئی کاراں جو انگت تک نہ بیتگاں یا انگت تک پینڈنگ ءِ توکایاں، آیاں مکمل بہ باں۔ شمئی روچ سکا جوان بہ بی اور شمئی سجے دل ءِ مراد پورا بہ باں۔ آمین۔ گلیں چاروکاں، چو کہ ما دنیا ءِ تہا اتکگیں تو اللہ تعالی ءَ مئی زند ءِ تہا چیزے ذمہ داری ایر کتا۔ آئی مقصد اے بیتا کہ اگاں ما دنیا ءَ رویں تو مارا اے کار جو اللہ تعالی ءَ مئی ذمہ ایر کتگاں، آیانا پورا بکنیں۔ بلے افسوس ءِ گپے کہ بازیں انچیں جاگہانا ما اے چیزا بے حال کنیں کہ اللہ تعالی ءَ مارا اے دنیا ءِ تہا چے واسطہ راہ داتا۔ اور ما وتی دنیا داری ءِ تہا ہمیچو مصروف بئیں کہ ما وتی ہما جو امپورٹنٹ، جو ضروری کاریں، جو کہ مارا المی کنگ لوٹی، آئی ءَ بے حال بئیں۔ ہمے چیزے تہا ما مروچی انشاءاللہ گپ و تران کنیں کہ یک انسان ءِ تہا، یک بلوچ ءِ تہا، یک انسانیت ءِ تہا اللہ تعالی ءَ مارا چے کار ءِ واسطہ اے دنیا ءِ تہا راہ داتا اور مارا چے کار کنگ لوٹی۔ اے تہا شما مارا فون بکنتا اور مئی گوما گپ و تران بکنتا اور مارا اے بگوشتا کہ یک انسان ءِ چے چے ذمہ داری ہستا اے دنیا ءِ تہا۔ یک شریں جوانیں انسان چے پیم جوڑ بیت کاں کہ آ وتی لوگ والیانا ہم بچلائینی، آ وتی سیاد وارثانا ہم بچلائینی اور آئی ءِ تہا پورا دنیا ءِ مردمانا چکا خاصیت، چکا فیسلٹی پرووائیڈ کنگ لوٹیت۔ مارا فون بکنے اور مارا بگوشتا کہ یک انسانے ذمہ کجام کجام کار ہستاں جو کہ آئی ءَ المی ءَ کنگ لوٹاں، ضروری کنگ لوٹاں۔ ہمے ٹاپک ءِ تہا مروچی گپ جنگ ءِ واسطہ ہمے کرا یک انچیں جوانیں مردمے گومے کہ ہمے چیزا وتی زند ءِ تہا کنگ ءَ ایں۔ واجہ عبدالرحمن بلوچ صاحب چونکہ یک سوشل ایکٹیویسٹ بھی ہستیں اور آئی ءَ وتی زند ءِ تہا بازیں مزنیں مزنیں پروجیکٹ ہم کتگاں اور آ پروجیکٹ ءِ تہا مئی سیلاب زدگان بہ بی یا ارتھ کویک بہ بی، زلزلہ بہ بی اور انچو کہ لاک ڈاؤن ءِ تہا بازیں مئی مردم جو استیں، لوگ ءِ توکا نشتگاں، محصور بیتگاں، آناں ورگ ءَ نہ بیتاں اور آنی راشن تہا کمیں مسئلہ بیتا تو واجہ ءَ باز جوانیں وڑا آنی ہیلپ ہم کتا۔ سو ما چاریں کہ اے پیم مردم مئی دنیا تہا ہستیں، موجود ایں جو کہ وتی ذمہ داریاں پورا کنگ ءَ۔ باید اے پیم مردم ہر جاگہ موجود بہ بی۔ اگاں اے پیم مردم مارا بہ ملی مئی زند ءِ تہا تو ما وتی گورنمنٹ ءَ چہ اچو زیادہ مارا مسئلہ مسائل نہ بینت۔ پرچے کہ تمام ہمیچو کار ہستا صرف گورنمنٹ ءِ ذمہ نہ آں۔ یک انسانی ءِ واسطہ بازی چیز ہستا جو کہ آ وت کت کنت، لیکن آ ہما کارا کت نہ کا، پرچے کہ آ گوشی کہ اے کار ہم گورنمنٹ ءِ گا۔ بلے اے گپ راست ایں کہ ما انسان ایں، مئی ذمہ کچھ کار ہستاں، کچھ ذمہ داری ہستاں جو کہ مارا پورا کنگی آں۔ چلو ما وتی پروگرام ءِ بندات کنیں، وتی مہمان ءَ وش اتک کنیں اور وتی ٹاپک ءِ آغاز کنیں۔ جی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ چون ئے شما، جوڑ ئے، وش ئے، جوان ئے؟ اللہ شکر، شما دعا بہ۔ وش اتک کنیں شمارا وتی مراگش ءِ تہا۔ مہربانی، منتوار۔ اچھا، من اے بگوش تا ہمدا شما ٹاپک ءَ اسٹارٹ کناں کہ یک انسانی تہا مئی چے ذمہ داری ہستاں؟ آ انسان ءِ توکا سجنے چہ پیسرا یہ مستریں وتی ذمہ داری ایشی کہ آ انسان کہ خالی وتی واسطہ سوچی، آ انسان ہی نہیں۔ ہمیشہ دگرے واسطہ بسوچ اور تئی واسطہ وت راہ در کئے۔ یک قدرتی گپے، اشی اردو توکا محاورے، کر بھلا تو ہو بھلا۔ صحیح ہے بھائی۔ تو اگاں کسی واسطہ شری سوچے گڑا آٹومیٹکلی دیم مردم بھی تئی واسطہ شری سوچی۔ تو کسی واسطہ نیگیٹو سوچ ایر کنے، آٹومیٹکلی دیم مردم تئی واسطہ نیگیٹو سوچ ایر کن۔ تو ما یک پروگرامے بندات ایر کتا، مثلاً چہ پیسر وش نیوز ٹیم ءَ بھی خوش آمد کنیں، ویلکم کنیں، چن کنیں، منتواری کہ آئیے مارے پروگرام توکا لوٹائیں اور ما وتی گپانا اے دیما درشان، قوم دیما درشان بکنیں۔ تو اے سلسلہ ما یک آرگنائزیشن بنیاد ایر کتگا 1996 ءَ۔ آئی نام بلوچ ویلفیئر ٹرسٹ ءَ۔ تو ما ایشی تقریباً ہمے 96 ءِ توکا، جون 96 ءَ ما ایشی ءِ یک کلینک ءِ باقاعدہ افتتاح کو۔ تو کلینک ءَ ما لینگ ءَ چہ پد 2 سال تک ما ایشی ءَ را انچو لین، پدا ما ایشی ءَ را رجسٹر کنگ ءَ کہ شتے تو اودا آٹومیٹکلی کہ ادارے موجود ءَ بلوچ ویلفیئر ٹرسٹ ءِ نام ءِ سرا۔ گڑا ما چارت ما ایشی ءَ را چو کنورٹ بکنیں۔ گڑا ما سنگتانی من نشتے صلاح مشورہ کو، صلاح مشورہ کنگ ءَ چہ رند سنگتاں منا را اے ذمہ داری دا کہ تو ورچ نامے چوز کنے۔ گڑا من چارت کہ من اے کار ءَ کنگ ءَ آں، من وتی چکے نام ءَ پرچے ایر مکناں۔ گڑا منی کستریں چکے ہستا شامیر، ما آئی نام ءِ سرا منسوب اے چنر ءَ ادارہ ءَ رکھو اور اے کلینک ءَ را باقاعدہ طور پر ہلائیں۔ تقریباً 5، 6 سال انگت تک ہلگ ءَ سمجھے تو ایشی مختلف، پہلا 10 روپی فیس بیتگے تو مختلف ٹرن اوورانی توکا جو مہنگائی توکا اضافہ بیتا، مہنگائی اضافہ ءِ اسباب سد باب سرا ما ایشرا چہ فیس نا بڑھائینتا، 10 ءَ چہ 20 کتا، 20 ءَ چہ 30 کتا، 40 کتا، نی آخری 50 تک مارتا شر بریک کتا اور انگا تک الگ ہے۔ اچھا، 50 روپیہ پر پیشنٹ فیس ہے۔ جی۔ اور انگا تک رننگ ہے تو انگا تک یہ الگ ہے، 50 روپے پر پیشنٹ فیس ہے اور اسی توکا درمان بھی دے ما، سچن بھی دے اور ڈاکٹر بھی چارگے فیس بھی اسی توکا مانے، اسی توکا شوگر ٹیسٹ بھی ہمشی توکا استے، اسی توکا بلڈ پریشر بھی استے۔ کہ باقی ہر میڈیکل آرگومنٹ استاں، آ درائیں چیز اسی توکا مان ہمیں انت۔ تمام چیز شمی کلینک ہم موجود ہیں۔ موجود ہے، 50 روپے فیس حوالے چے۔ اچھا۔ اور نی میں انشاءاللہ نیکسٹ ٹائم پروگرام استے کہ میں ہر آتوارا ڈاکٹر الطاف ءَ گوں منی دو روچ سر پیسرک نشستی بیتگا اور ڈاکٹر الطاف ءَ گو کہ من تی 100 پیشنٹ ہر اتوارا چاراں اور تو منارا چن جاگہ پرووائڈ بکن، گو جاگہ بھی من ترا دیاں اور منی کرا ادارہ آٹومیٹکلی موجود ہے، کسی مسئلہ نہیں، تو یہ ادارے توکا ما کائیں ننداں، 100 پیشنٹ آئی اسپیشلسٹ ما کاراں ننداریناں اور باقاعدہ چما بھی، چمانی آپریشن بھی ما کنائینانے اور اشانی چشمہ بھی دیم۔ اچھا، یہ آئی ہے تو گوشگ ہے، آئی ہے ڈاکٹر، آئی ہے OPD لگائینی جی، بالکل۔ ہفتے یک آتوار، ہر آتوار یک آتوار۔ اچھا، بالکل۔ اے بھی ما اکثر گندے مارا مخلوق گوشاں کہ کوئی جب تک سپورٹ نہ کاں، گڑا مردم اسٹینڈ زرت نہ کاں۔ تو چو سپورٹ کتا، تو ترا کیا سپورٹ کتا اور تو چو اسٹینڈ زرتا؟ بھئی، منا سپورٹ کنگے توکا منی سنگتانی، منی وارثانی، منی وتی کسانی یک مزنیں دستے مانی۔ اچھا۔ او، ما اینا دیتگا، منی کار دیتگن تے پدا ما اینا وت بھی پریس کتا بیتا، پریس کنگا چہ رندا منی گپا چہ شنو بیتن کہ واقعی میں سنگت برات کس کار کنگے تو مشی من کوآپریٹ بکنیں۔ گڑا آیاں منارا وت منی پہلا منتا تو میں گوشتا بیتا، پہلا سالا میں شانا گوشتا بیتا، رندا کہ ہر سالے بیتا، سال کہ اتکا بیتا، گڑا آیاں باقاعدہ منارا گوشتا بیتا، تی چے پروگرام یا پروگرام واسطہ تر چچو ڈونیشن لوٹی۔ ہرچ پروگرامے تو کنے تو مارا پروگرامے توکا کتر چیز فنڈ درکارے، تو مارا بگو ما ترا فنڈ وغیرہ دئی۔ تو یہ کار انچو مشکل نہیں، بلے مئے قوم توکا وڑے شعور نیستی۔ ایک ادا نہ فنڈنگ ہے، اس کا کوئی مالدار ضرورت ہے۔ مالداری بھی ضرورت نہیں، انسان دل مالدار بیگ دل لوٹی۔ مالدار بیگ لوٹی اور تی یک گول بھی کہ ترا یہ کار کنے کی نا۔ اللہ تعالیٰ وت جوست تی واسطہ فیسلٹی پرووائڈ کن، ترا وت انچے انچی موقع دنتی کہ تو وتی کارا ہم کت کنے۔ کوئی اسباب پیدا بھی کوئی اسباب پیدا اسباب پیدا بھی۔ اچھا، بعض اوقات من چو بیچارے کہ یک مردمی ما چارے باز انسپائر بیں کہ آ یک مردم یک شرے کار کنگے، گڑا ما بھی ہما شرے کار کنگے جستی کوشش کنی۔ تو کئے چہ انسپائر بیتگے؟ ما عبدالستار ایدھی چہ انسپائر عبدالستار ایدھی۔ او، عبدالستار منی آئیڈیل ہے اور من آئی چہ باز انسپائر بیتگا۔ ما یہ مختلف حوالے چہ یہ کار، یہ ایکٹیویٹیز ما دیتگا۔ تو منارا باز ما یہ چہ ہمیچو انسپائر بیتگا، حدا چہ گیش انسپائر بیتگا۔ تو من لوٹتا کہ بلوچن توکا کہ ایدھی بنا، بلے بدبختی مئے قوم توکا اوڑی چیز نہ، اوڑی شعور نہیں۔ اگر مرچی قوم توکا شعور بیتن تو 96 چہ من ایشی وجود ایر کتا بیتا، یہ سیلانی چہ پیسرے منی وجود ہے۔ سیلانی ہما ٹائم تصور بیتا، سیلانی خدمت انسانیت تو نام سرا منسوب بیتا۔ اور رندا ایشانی اسلم بھائی و بشیر بھائی درمیان اختلافات بیتگا۔ نی آئی ءَ خدمت انسانیت بنائینتا، ایشی ءَ سیلانی بنائینتا۔ تو چے سمجھے، چے وجہ ایں کہ مئے بلوچانی توکا ہما اتفاق نیست؟ وجہ چے مئے بیتگا؟ مزنیں مئے کرا ایک انا پرستی ہے۔ صحیح۔ انا پرستی مئے کرا ہمشی کہ ما یک دگری ما کمک و تعاون نہ کنیں، ما گوشی کہ مئے، ہما مئے والا کنسپٹ مئے توکا ختم بہ بی، ما گوشاں ما اے قوم، ما دگہ قوماں چہ باز قدرے بہترے۔ مالی حوالہ بھی مئے کرا من چہ مستحکمی مردم ہستاں۔ ما گوشاں ما اگاں ہر چہری ءِ توکا کسانیں کسانیں ادارہ بہ بناں، اگاں لہتیں صرف مخصوص گروہ، مخصوص طبقہ صرف آیانی سپورٹ ءَ بکن، ما گوشاں پورا ایریا یہ چہ مستفید بیتے۔ بلے چو بدبختی ہمشی کہ مئے مردمانی توکا یک انچیں شعورے صرف زر جمع کنگے کہ ما زراں جمع بکنیں، زراں ایر بکنیں، نیکیں کارے واسطہ اے وڑیں چیز نہ کناں۔ انچو تو گندے کہ بلوچستان ءِ توکا بھی ہمے سچویشن ہے، چو کراچی ءِ توکا، یعنی سیلانی ءِ دا کار کنگے، میمن برادری ءِ توکا کار کنگے، خدمت خلق فاؤنڈیشن ہے، ایم کیو ایم والا چی خدمت خلق ہے، ایم کیو ایم والا چی کار کنگے، الخدمت ہے، ہستے مذہبی حوالہ چی بلے یک طبقہ واسطہ کار ہے۔ انچو سیلانی یک ہستے مذہبی حوالہ چی بلے یک طبقہ یہ واسطہ کار ہے۔ ما یہ مخالفت نہ کنے مذہبی حوالہ چی، بلے ما گندے کہ مئے نیمگا شانی نظر کرم نہیں۔ مئے نیمگا شانی نظر کرم شی کلی مئے کائیں ڈبے پیٹیاں چسکنا براں۔ اور مئے کرچے زکات، فطرہ، صدقات ہمیشہ نہ براں، باقی انچے مئے سرا کوئی ناگانی آفتے بیتے تو وتی چماں بند کناں، وتارا بالکل بری الذمہ کناں کہ بھی ما اے چیزے توکا انوالو نہیں۔ بلے ما شنی ایکٹیویٹیز چارتگاں، ما شتگے شنی ادارے نی کرا، ما چارتے وتی ایریا نی توکا باز بہترین انداز توکا کار کنگے ہاں۔ تو ادا ہمیشی کہ ہمیشی اردو محاورہ ہے کہ اندھا باٹے ریوڑیاں اپنوں اپنوں میں۔ انچو جے ڈی سی بیتا، جے ڈی سی یک ما کئی رندا مئے روابط بیتگا۔ گڑا ما شتے یک مئے کراچی مختلف ادارہ مارا گون اتاں، بلوچ ادارہ۔ ما شتے جے ڈی سی آفس ءَ، جے ڈی سی آفس ءَ مارا را ہما نیگلیکٹ نظر انداز کنگ بیتے، مارا ڈنی ڈنا چہ مارا فارغ کتے۔ ما پدا شتے ریٹرن بیتے، ما آخری نشتے، ما چلوں کو یہ مئے گوما کس تعاون نہ کن۔ ما یک بزگی لاچاری قومے۔ اور ادا بھی اے لاچاری توکا بھی مارا شپ پسے پشت ایر کتا۔ تو ما چے بکنے، گڑا ما ہما سنگتانے بھی لاتے سنگت مارا گون تا، ما انگو وتی مدد وتے تحت مارا چیزے نہ چیزے کنگی ہے۔ ما ڈول بکنے، ہر کجا چی بھی ما ذرائع پیدا بکنے، ما اشانے چیزے نہ چیزے بیتی ہے۔ تو گڑا اس سلسلے ما مختلف ذرائع پیدا کو، مختلف ذرائع پیدا کنگا چہ رند تقریباً ما 1800، 2000 پیک ما راشن ڈسٹریبیوٹ کتا کراچی توکا۔ صحیح۔ مختلف ایریا توکا جو لاک ڈاؤن سلسلہ چل رہتا بیتا۔ تو لاک ڈاؤن حوالے چہ بھی من تقریباً 1800، 2000 پیک گلیمار، جان آباد، ریکسر، حسن اولیا، اورنگی ٹاؤن، بلوچ کالونی، اسلام نگر، مہاجر کیمپ، سعید آباد، ملیر، آسو گوٹھ، داؤد گوٹھ، ہمیچ جاگہ ہمیچو مردم ما کانٹیکٹ کتا، ہمیچو جاگہ مئے رسائی بیتا، ما ہمیچو مئے کرا بیتا، ہمیچو فہمانے سرا بیتا، لیاری تک ما مردمانا وتی راشن بیگ داتگاں۔ صحیح۔ تو ما وتی حوالہ چہ انچو بلوچستان توکا یک فلڈ اتکگا، چنے یک سیلابے اتکگا، گڑا ما بی ایس او اور مشترکہ طور پر کار کو، ما وتی ہمیچو مئے بساتے توکا استا، ما راشن وغیرہ دیم دات۔ انچو آوارانہ پروگرامے بیتگا، آوارانہ زلزلہ اتکگا، گڑا آوارانہ زلزلہ توکا بھی ما ہمیچو مئے یک لمیٹڈ مئے ہما جو یک پہنچی بیتا، یک رسائی بیتا، ما پہنچ و رسائی مناسبت سرا ما ایدی ما کمک و تعاون کتا۔ صحیح۔ اچھا، ترا سجنا جی گیش منی ہیالا صرف بلوچ مردمانا سپورٹ کتا، اے گپ راست ایں؟ منا گیشتر استی بلوچی مردم سپورٹ کتا، منی وتی مردم سپورٹ کتا۔ وتی مطلب تی وتی خاندان مردم سپورٹ کتا، دوست یاراں ہمشانا سپورٹ کتا؟ خاندان مردم چہ علاوہ منا ڈنا سپورٹ نہ ملتا۔ اچھا۔ اچھا، دومی بر منی کرا اے بھی ہستے نا کہ سپورٹ نہ کنگے سجنا چہ مزنیں وجہ اے بھی ہستے کہ مردم ہچو سرپد نہ با۔ مردم شاید ترا پجا نیاراں یا مردمانا خبر نیانا، ظاہر نیاگے کہ تو چی کار کنگے۔ ہو سکتا ہے کہ آیاں ہمے فیل کنگے کہ آیانی ایکسپیکٹیشن تو پورا نہ اترگا، اے بھی بیت کنتے۔ تو آیانا تو چو باور کنائینے کہ تو جو استی واقعی یک باز جوانی کاری کنگے تاکہ آ تی مدد بکنن، چونکہ می فالوورز، مئی گلی چاروک جو استی اے ٹیما چارگے، ترا چارگے، اگر ترا کوئی اپیلی کنگی وتی اے پلیٹ فارم تا کہ ترا سپورٹ بکننتی۔ یقیناً بلوچ ہر جاگہ نشتہ سپورٹ کنن۔ قوم شعور نیستی۔ سنا چہ مستریں شعور ایجوکیشن۔ صحیح، تعلیم۔ تعلیم۔ بالکل۔ آ تعلیم کمی ءِ سبب ءَ چہ تو یک مردمے ءَ را دست ءَ وت برو، آئی ءِ پیک آئی ءِ لوگ ءِ دیما ایر بکن، آئی ءِ انچیں چشیں استان جو سفید پوش بیتگاں، جی ہاں۔ جو متوسط طبقہ بیتگاں، جو کسی کر نہ دستا دراج کت کناں، ہاں۔ نہ کسی کر لوٹت کت کناں، نہ کسی کر اظہار کت نہ کناں۔ گڑا ما ہمچینانی لسٹ فراہم کتا بیتا، ما ہما مردمانا بھی تک رسائی کتا داتا۔ اچھا۔ بلے ما ہما جو یک، جو مئے جھلے کلاس مردم ہیں، آیانی واسطہ ما کتگاں داتگاں بھی، آئی باوجود آ جو متوسط طبقہ مردم بیتگاں، آیاں مارا اپریشیٹ کتا، آیاں مارا لائک کتا کہ واقعی شما شریں کارے کنگا تاں اور مئے دہلیز تک رستگے تاں اور مئے بغیر گوشگا چہ شمارا آفرین، شمارا سلام ایں۔ اور دومی نیمگا ہما جو لاتے پیشہ وریں مردم بیتگاں جو مئے ایریانی توکا موجود ہیں، جو مختلف گوشگ نہ لوٹاں ما آیانا، جو آیانا ملتا، ملگے باوجود بھی آ مخالفت کناں۔ چہ لہتیں مردمانی مخالفت مئے بلوچ توکا ایجوکیشن نہ بیگ وجہ چی ہر چیزے مثبتی چیزے سرپد نہ با۔ سرپد نہ با، اگر مرچی مئے کرا ایجوکیشن بیتے نا، مگوشے 96 چی ما ایشی لینگ گیا، تو ما دگہ نا، اگر جے ڈی سی اگر سیلانی یہ چون نہ بیتگے تا، کم سے کم ایشانی سینٹر توکا ما اتکے رستگے تا۔ بلے ما چارتا مئے قوم توکا اے وڑے کمک و تعاون کنوک کس نیستی۔ اور قوم توکا زیادہ یہ شعور کمی ہے۔ زر سجنانی کرا۔ پیسہ قوم ءِ کرا، بلوچ قوم ءِ کرا ہمینچو پیسہ اے، اے نہ کہ بلوچ پیسہ چہ نزور اے۔ بلوچ ءِ کرا زر است اے۔ اگر بلوچ کمک ءَ بچائے، بلوچ ءَ بچائے، یک خاندانے، یک ولیجے، یک ایریا پورا کور کت کن۔ بالکل، یک خاندانے، انچی خاندانے تو بااثریں خاندان انچی موجود ہستاں جو کاروباری طبقہ ہستاں۔ آ خاندانی یک ایریا توکا سپورٹ بکنا، تو وتی ارد گرد ءَ وتی اطراف ءِ مردماں سجنا دیاں۔ صحیح گپ۔ بلے مئے کرا بدبختی ہمشی کہ مئے کرا ہرچی کرا زر است اے، آ بھی گوشی منا بیتے۔ آئی ءِ پہلا نظر ہے کہ منی، ما یک مردم است، من نام ءَ نہ گرانے، سئے چار انچیں کیس بیگ من چی بیتگاں۔ اللہ تعالیٰ ءَ ہمینچو داتا کہ کروڑ پتی نہ بلکہ ارب پتی ہاں۔ اچھا۔ ارب پتی ہاں۔ بجائے مئے کمک کنگے اتکگ منی کرا، من اوشی مئے 10، 12 مزدور ہاں، منی لوگ کار کنوکاں، لیڈیز ہاں، زالبول ہاں، جو منی لوگاں کار کناں اور منی شیناں، تو من چوکاں 10، 12 پیک بدے، من شاناں راشن دیاں۔ اچھا۔ منی ذہن ءِ توکا وت یک سوالے ابرت کہ من اے مردمے کرا وت مگوشتاں من رواں کہ من اے مئے گوما کمک و تعاون بکن۔ اے بڑے بدبختی وت لوٹ گئے۔ تو مئے توکا شعور نہیں۔ اگر مچی شعور بیتر نا، چہ ہمیشہ گوشی اللہ ءِ گوما کاروبار بکن۔ اے تو کاروبار، اے تو چیزا دے کہ اللہ ءِ گوما تی ڈائریکٹ کاروبار۔ بالکل، ہاں، بالکل۔ او، اگر 100 ترا دے، ترا 500 رسی۔ سمجھے نا، اگر تو 500 دے، ترا 5000 رسی۔ اگر تو 5000 دے، ترا 20000 رسی، مطلب ہمیچو دے، ترا یہ ڈبل ٹبل رسی۔ یہ اللہ ءِ گوما تی ڈائریکٹ کاروبار ہے۔ ما چیزا سرپد نہ بے، ما گوشی ما لوس ءِ توکا روگے۔ ما وتی ہمسایہ گھر تک، مئے ہمسایہ شودی کے۔ اللہ کے موتر مذہبی گوشی، ما مذہب نے ریش داشتگا، پنچ وقت نماز وانے۔ بلے مئے کشی ہمسایہ شودی کے۔ بالکل۔ مارا انچو احساس نیستے کہ ما وتی ہمسایہ گھر تک بدے۔ اگر ما، مئے توکا شعور ہمارشا ڈیولپ بیت نا، ما گوشاں بلوچ پسماندہ نہ بی۔ بالکل۔ بلوچ نہ بدال بی، نہ پسماندہ بی۔ اور اگر بلوچ، بلوچ کمکا، ما یک دگری کمکا بکنیں، ما گوشے کہ ما کدی نہ کسی مارا ریپینت کت کن، نہ کسی مارا چیر ترینت کت کن۔ بالکل۔ بلکہ آئی ما کمکا کنگے، آئی را ما دو لفظ بھی گوشے، آ مئے ماتحت بھی، آئی را ما کوئی جابی بھی دلائینت کت کنیں کہ بھی تو ایک نشتگے بے روزگار بے کارا چیزا بکن۔ تو مئے توکا وڑی شعور نیستی۔ مزنیں چیزے شعور ءِ کمی ہے۔ اگر مرچی مئے توکا شعور بیت نا، تو مئے سیلانی، جے ڈی سی، ایشانی مقابلہ کتگا۔ اے منا چی رندے، جے ڈی سی منا چی رندے گے، سیلانی بھی منا چی رندے گے۔ چیپا اور اسلم بھائی ما اور بیتگے۔ اچھا۔ اور اسلم بھائی بیتا چیپا توکا، دیکھے رمضان بھائی۔ اے رمضان رندا چیپا گوشن کو۔ چیپا جوڑ کتے، بشیر بھائی سیلانی، ہمیں ادوار توکا منی بھی مطلب شریف ما، ہمیں یکی ادوار ہے۔ صحیح۔ ما ہمے ادوار توکا ما انگا ہما حالتانی توکا ہما جاگہ نشتگے، ہما بلوچی توکا نی مشی، ہما ریلی، ہما کتو، ہما جاگہ نشتگے، ہما جاگہ موجود انگا تک۔ تو اشی ہمشی کہ مئے توکا کمک کنوک نیستی۔ اگر ما یک دگری ما کمک بکنے، یک دگری ما تعاون بکنے، اے لاک ڈاؤن چی ما چکر متاثر بیتگے۔ مئے قوم ہمچو متاثر بیتا، حد چے گیش۔ مگوشاں چے راشن یک وقتی پیکج بیتا۔ راشن جو پیکج بیتگا تقریباً 1300 چے بگر 2000 تک۔ اے 2000 پیکج یک لوگ توکا فیملی ممبر ہشت آں۔ ہشت فیملی ممبر آں۔ آ لازمی 15 روچ توکا راشن ہلاس ختم بیا، بالکل۔ اور 2000 راشن تو کوئی حیثیت نہیں، یک لوگ توکا وت منتھلی 6-7 ہزار روپی راشن کہتے۔ اور آ لوگ توکا تو 2000 روپی راشن دے گا تو ہفتگی بیلنا باز ہے۔ بالکل۔ لازمی دوبارہ تچی کی کوشش کر کہ منا برسی۔ تو مئے قوم انچو در بدر بیتا۔ بس یک اللہ بیتا، مارا اللہ یک وتی اللہ یک کمکے مارا گون بیتا۔ جو ما ہمائی کمکا چی وتارا وت اللہ انت اور مئے لہتے راجاں مارا سپورٹ کتا بیتا، مئے وتی مردم مارا سپورٹ کتا بیتا۔ ہمیں بنیاد سرا سمجھے نا، ما مردمانا کپگا نہ اشتا۔ بالکل۔ کہ ہرچی ہمیچو تک مئے بساط توکا بیتا، ہمیچو تک ما کوشش بیتا کہ مردمانا ما کپگا مہلے۔ صحیح۔ لیکن اے بھی تو وجہ بیت کنت کہ ما شاید وتی مردماں چی زیادہ توقعات ایر کنگے، پرچی کہ انچو تو شروع ءَ گو کہ ہر طبقہ مردم جو استے سوشل ایکٹیوسٹ لائک تو سیلانی گپ جا کہ اے وتی وتی مردمانا سپورٹ کنگے آں۔ اے بھی بیت کنت کہ ہمے واسطہ ترا زیادہ سپورٹ نہ ملگی، پرچی کہ تو صرف وتی مردمانی کرا سپورٹ لوٹگے۔ اگر تو سجنانی کرا سپورٹ بلوٹے تو ہو سکتا ہے کہ آ ترا جو استے سپورٹ بکننت۔ مطلب ذات پرستی ما فوکس مکنے۔ ما ذات پرستی چہ ہٹ کر بھی اجتماعی حوالے چہ بھی ما لہتے بینر بھی بنائینتگا اور وتی اکاؤنٹ نمبر بھی داتگا۔ من ترا بگوشاں تو وت حیرت بئے کہ اکاؤنٹ توکا یکے روپیہ مان نہ کتا۔ یکے کلدارے ہم گوشی کہ من اچھا، اکاؤنٹ وتی ویلفیئر بیتا؟ ویلفیئر اکاؤنٹ بیتا، ما ویلفیئر اکاؤنٹ داتا، باقاعدہ ما بینر لگائینتا، پمفلٹ لگائینتا، اشی سوشل میڈیا توکا اشی پبلسٹی کتا بیتا۔ اور کراچی مختلف دمگانی توکا ما بینر لگائینتا بیتا اور انگت تک لگتگا مختلف جاگہ، مختلف گاڑیانی سر لگتگا بیتگا۔ چی ہمیں ہمیشہ اندھا باٹے ریونی اپنے اپنوں میں نا، مئے مردم، ما دیمے مردم را ما تعاون کاں، وتی مردم ما کمک نہ کاں۔ اچھا، منا اے بگوشتا، چلو اے گپ بیتا۔ اے ٹرسٹ ءَ بلڈ کنگ ءِ ذریعہ چی بیت کنت؟ ما چو پہ مردماں یقین بدلائینی کہ ما شمی واسطہ کار کنگے، ما شمی واسطہ موجود ایں۔ چی کت کنیں ما؟ بے مردماں عملی طور پر پیش دارگ لوٹی۔ اور ما عملی طور پر مردماں پیش داشتا۔ عملی طور پر مردماں پیش داشتا۔ تقریباً 96 ءَ چہ قائم بیتگی منی ادارے استے شامیر ویلفیئر کلینک۔ آ انگا تک وتی پادانی سرا اوشتاتا، وتارا چلائینگئی۔ مردمانا بھی یک شعور استے کہ واقعی ما یک جاگہ روگے 300 روپے فیس دے گئی۔ ہمیں چیزاں، ہمیں میڈیسن دے گئے، ہمیں سچن جن گئے، ہمیں دوائیاں دے گئے، ہمیں شوگر ٹیسٹ کن گئے، ہمیں بلڈ پریشر ٹیسٹ کن گئے۔ بالکل ہمیں ریکوائرمنٹ ہیں، ایشی بھی آ بلے 300 گر گئے، اے 50 گر گئے۔ تو زانگے کہ یہ ایک ادارہ ہے، بلے آئی باوجود بھی مئے قوم توکا وڑے شعور نیست کہ ما یہ ایک ادارے ہستے، ما ادارے را وت بیا کمک بکنیں۔ مئے کہ تو کہ اون کسی ارگا تو تقاضا بھی کنے کمک کے، تو آ وڑتی مت کمک نہ کھاں۔ در قوم اللہ کہ ما حفیظ الدین بھائی ہستے، ایس بی کمپنی ہے کہ ملونوری کو ایشی کو منی رابطہ بھی تھی، ایشی ہمارا فرسٹ آف ڈنے مردم منی ہمیشہ۔ ما ایشی ہوا کہ ما رابطہ کو ایشی ہمارا کو تو مسئلہ ہے نہیں، تو کارا کنگے منی مردم کہتی، کارے جائزہ زیری۔ من گو بیتی کارے بہ بچاری۔ گڑا مردم ات شے مئے شامیر کاناگر چارت، کاناگر چارگا چنگ شو دگہ تی ایکٹیویٹیز چی ہم ما وتی کلینک پیش داشت۔ من گو کلینک ہی مئے لگے۔ شو تو بے فکر بے۔ ترا ہمیچو چیز لوٹی من ترا دیاں۔ تو یہ رمضان ماہ شر بالکل اللہ۔ گڑا شے مئے باز تامن کو مارا را، باز اچھا کوآپریٹو کو؟ کوآپریٹو کو مارا را۔ صحیح، دی گپ ہمدا چی ما شوشتارنی، پدا ما یک بریک زیرگی، بریک کے رند ما دوبارہ شے جاری کنی انشاءاللہ اور ہمیں ٹاپک کا زیری۔ گل چاروکا گونڈی بریک زیری، بریک کے پد ما وتی گپ و تران جاری کنی، جاگہ مرے تا۔